ٿيو آهي سائڻ؟ چاچا، چاچا مون کي بچاء. سالار ڀاء مون کي ماري ڇڏيندو. هٽي پري ٿي پڙها، نه ته مفت ۾ مارجي ويندين. ويسه، الله جي در جو قسم، نياڻي کي نه مار. مان چوانء ٿو پري ٿي. خدا جي واسطي، خدا جي واسطي هن نياڻي تي رحم ڪر. هن نياڻيء تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ پري ٿي، منهنجي مٿي تي خون سوار آ. هيء معصوم نه، ڪاري آ، ڪاري. ۽ ڪاريء جي سزا صرف ۽ صرف موت آ. رحم ڪر هن نياڻي تي. نياڻي ڪمزور آ. ڏس رئيس، هي خدا جو در اٿئي. هو رحيم آهي، تون به رحم ڪر. دنيا جي ڪا به طاقت هن کي سلطان کي مون کان نٿي بچائي سگهي. سالار، سالار منهنجا ڀاء، مون تي رحم ڪر. ڏس، مان خدا جي در تي آئي آهيان. توکي ان جو قسم آ، مون تي رحم ڪر، مون کي معاف ڪر. مان بيگناهه آهيان، مون کي معاف ڪر. نه چئو پاڻ کي بيگناهه. ڌارئين مرد سان ملاقات ڪرڻ ناهي اسان جي غيرت ۾، ناهي. سالار مان کنڀ جو اهو اڇو ڪپڙو آهيان، جنهن تي تون داغ لڳائڻ ٿو چاهين. مون ته فقط پنهنجي احساسن جي ترجماني ڪئي آ. اهي احساس منهنجي سچي محبت آهن. رئيس، عورت کي دنيا ۾ جيئڻ جو حق ڏنو ويو آ، پوء ڇو ٿا رت وهايو؟ ائين ناهي ته لاغرضيء جي اٺ تي چڙهي عورت شرم ۽ حياء جي پوتي ڦاڙي ڇڏي. هن وقت هيء الله جي در تي آهي، تڏهن بچي وئي آ. پر هن جو انجام موت آ، موت، صرف ۽ صرف موت. مرندي، ضرور مرندي. هيء به مرندي ته سلطان به مرندو. مان اهو قسم کڻي ڇڏيو آ. سلطان، چاچا، چاچا سلطان، چاچا سلطان. يا الله، منهنجي سلطان جي به توکي پارت آ ۽ هن نياڻي جي به. سلطان، تو منهنجي عزت جي لوئيء جون ليڙون ليڙيون ڪيون هن. مون محبت ڪئي آهي، محبت. نيرو سان مان سچي محبت ڪئي آهي، جنهن کي پاڪ محبت چيو وڃي. بند رک پنهنجي زبان کي، ڪنهن جي عزت ۾ گنديون نظرون وجهي چئي ٿو پاڪ محبت آ. اها تنهنجي گندي سوچ آهي سالار. رت سان ٻڏل زبان کي عشق جي رومال سان اگهڻ جي ڪوشش نه ڪر. زندگي، انسانيت محبت مان جنم وٺي ٿي. اسان جي عزت ۾ اکيون وجهي محبت جا سبق ٿو پڙهين. مهرو جيڪڏهن مسجد ۾ پناهه نه وٺي ها، گهٽين ۾ لاش رليس ها، لاش. هڪ بيگناهه ڀيڻ کي ماري تون ڳوٺ ۾ ڪنڌ کڻي گهمي سگهين ها؟ مان قسم کڻي ٿو چوان ته مهرو پنهنجي پوتيء کي ڪڏهن به داغ ناهي لڳايو. ها محبت ڪئي آهي ۽ اها محبت اسان مرڻ گهڙي تائين قائم رکنداسين. اهو اسان واعدو ڪيو آهي. بدتميز بند ڪر اها پنهنجي زبان. اڄ پنهنجي موت جو منظر ڏس. ڪيئن ٿو موت اچي تو ڏي موت. نه سالار نه. مهرو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.